إثماثي سماثين ويقاذا دي توالين السلام عليكم ورحمة الله الزلف الأول مرحبا سيسونا ارتزراث المغربية كل سبت تم كيتنوم من تسويد ثيدي يعني الدور ثيد نهضر في اللسن وقاعد يتقثن ووال في اللسن أدنوها لو كدين ويجيون الحرمي نعرض السجاد فكن الراينسن أم كانت توالين ثيدي يعني ناقي عندنا نهضر في ثديانت نلباك خاصة كان نتمنى إن شاء الله يوكو قاعد عندنا الباك فوذي جرزن مازال يعني أذي كمل أزكى وما سلتنين إن شاء الله أدنوغال اف ثديان تاقي اف يعني تدابير يقبوين يعني لي ميزور دو سيكوريتي اكثر من 18000 اللي غال الامان يعني واذا غنى في باش كونتر لا فرود كونتر لي فويت لي سوجي ادنو غالا في الباك ادنا غنى في التديانت في لا سيزير لا كوكايين لا دروغ مثوالام لا فراغي مازال راه تكمل اطاس وكذيك ساعه نزال ذي الحكم سي دي جوج يطفن ثاقرايا كي ذميس نمس عبد المجيد تبون انا غلاف امنزون اقديم لونسيان بريمي مينيستر النند ذاغن على حسب الاخبارات يدفكان الا شوفور بيرسونيل نل همل مدبر نغال لما لا دي جي اس ان ادنوغال فاشو دينا مس ويحيى يفغد دينا ديون وال باللي انت غري الطلب ناغ اكافال اللي راندي غري الطلب باش هذه لي مقارن لو 5e موندا ناغ لا كونتينيتي السيستيم ادنوغال افتديانت يقعدن في 53 سنه 19 جوان 1965 لو كوديتا التصيدينان باللي الوقت الني يندفدان لي كوديتا خاصه كان مقبل داغني لا الكوديتا نبنبلا نبوم ديال مقال لو جي بي ار الغوفرنمون امنزو الوقت ديال الوقت الني يتسن الجزائر من بعد في اللي ينس وأندا يثبض الجزائر ميني نزرب اللي مس عبد العزيز بوتفليقه الوقت النين الا ذا نغلاف ديال الغوفرنمون نبم بالله وكذا في ديالنا نهضر في اللسن انه حكينا دنسل يعني التقرير يتخدم ولتمثلنا الناصره من الزاوين اف ثمثلت من الباك ودنو غلارو أكثر من 700 ألف ذان الماذا ذي لنزكا ذي تسعاد ذي غربازن نداغيث نشقعاني وكني غاث سعدين الباكنسن الخوف أحبار أنو ياس الخلعاثي غلان نتغليس أرايلين ولذني ثني ذي تسعاد سقوساقي إوا كني غاث عسن ذي لاكولا ثكنو دي تسيلارا وتريشيا رفعانت نغلا فينيكس دوكلوني غال ننسنت إوا كني غتسوجدنت الباك ولا ذا العسكر تسكاني ميغتي مسرفيين العسكر يقبويني سنتالن نغلي سوجي الباك غار الولايات بنزول نتمورثنا ثاني غلافت نتصرف كانوريا بن غبريت ثعقنا ديا كان ذا كان في كلتاكين اديلين تساويلاث ايماينوثن تعساس ايوا كني وتسيلار على تخيش شمس كواسن اعدان غفاياكي ازال 18000 غال تغليس راي عسن ذي لاكولاث اديلين الكاميرات ذي الثما ارنو ياسس خدم لي برويور جي اس ام وذي ليون زوم الانترنت ذي الوقاث وسعدين على دغاذ مخوان يقربن غار لي سونتران دا اراديلين إيكايادن هذا نسم كثير ذاك كنا نجزوم الانترنت ذوين ارادي خلفن الخسارة ذي ملياران ديناران ثمورث الناغ عطاسي قوالان ذاك كنا نشتاقين الحرص يسخدموني مضبرن نوت مورثناغ ذاك ياذن اما ذي البي ام اما ذي الباك ماشي غضوين اريف دلان لي ريزولتا وفضيحان يدفقنا الرافولات نيل فارانيا يكتصنيف انت مورثناغ غير ثمورثين كوران ديالران ثبورث ذا حريش القرايه ثمورثناغ ذي الفيداليين غير تهكي تساوي ثلاقا ايد المذوني وكني غتسعدين الباكنسن اكني وثا على دغادي مناضين بونزول نتمورثن داغي سعدين وراش الباك ذي 45 50 تصدارت الحامون بلا تساويلات وسيسمض افو ذي قرزن اي وراشنا اكوري سعدين الباك سكوساكي خاصو لما ماشي ذاين يسهلن مرحبا سي سونتي كلت نظن شكرا نصير مزوي في تقرير كي وقيت تمثلتي كاع الباك يعني يوك ذا شو قدر من بعد لا كوبيور دانترنت ادنو غال في تمثلتي كي الفرح مقراني قلنا كي ديال البلاطو مثلا بو خلفه بن معمر قداش ديال السرثيث يوني قدشن زرفان بومتان ميليتون ديال دروات دلوم بو خلفه السلام عليكم ازول فلان زول النصار شن ميرتي ونعرون نزول سليمان
زولي مثلا حسن سي كندا يعطيك الصحة. زولي ويقعد يتابع لنا ماذا سي الجهة هي ناس الجهة كاين البحر. صحيت ابو خلفه امك يسلم هذه اللي كيدنا غنق مثلا سليمان بن عدين انا غماس سليمان السلام عليكم ازل فلاكين زول نصار زول ابو خلفه زول كويم سفليد المغرب هذه السنه هذه اللي كيدنا غنق مثلا حسن موسي سي كندا دا مسناودي تدمسا ان اكسبير اون ايكونومي لا قداش يسالثيث سي كندا حسن السلام عليكم ازل فلاكين Zul Nassar, Zul Boukhalifa, Zul Slimane, et puis Ichini aussi. Il y a tous les Algériens qui nous écoutent en ce moment. صحيت احسن نجمه يعطيكم الصحه هذا نبدو استمثلت ان الباك فغالدنس يعني ثمغلين وانا مكرت وليم يعني لي ميزور يثبين يعني ثنغلاف مساب نغبريت خاصه كان يعني كات مينيستير كي اويتي من زمان ديني امبليكي دي لي ميزوراكي بوخلفا غاد في دوسيسك مولا شوغيليف نبغى ندنسل يعني رايك ثمغلينك في لي ميزور كي اويتي بريز يعني بور فير فاس على تريش نغلا فويت دي سوجي Déjà, il y aura le tsunami, il y aura tellement le bakagé en sarxant des mourfena, sarxant et puis mais qu'il y a des conditions à gagner un peu nous une exceptionnelle, elles ne le sont pas. L'équipe, mais c'est mobiliser les ressources l'État, que ce soit Iran l'Aman, les brouilleurs du GSM, c'est-à-dire on mobilise la ressource technologique pour un examen qui est censé être c'est un aveu d'échec. Ça veut dire les pouvoirs ils sont en train de reconnaître sans un examen simple, même des Soumourans autant de moyens que les ailleurs, ils s'aident. خير باش كيتعدى ديال الجزائر سؤال نكون لا تريش ديال الباك سؤال دو لا ميم بروفوندور كو لا كوربسيون لا كوربسيون ديال الجزائر elle est tellement profonde que même la triche ديال les examens le bac à Guinée سؤال pareil d'ailleurs il y a un certain nombre de régions ديال الجزائر depuis une dizaine d'années on a laissé volontairement la triche pour gonfler artificiellement leur taux de réussite au même niveau que les wilayas du centre qui est triche ou pas triche ça a toujours un taux de réussite relativement plus élevé mais un dernier match des wilayas du centre c'est vrai que les taux de réussite sont très bas mais ça reste un aveu d'échec ما نسيوض انه حد ناوي بوليس باش هذا وذا يساعدين الباك ستادير ثمور ثقود يقيموا راديس سي سكيل فو كومبروندر سليمان صح كدينا بو خايفه ستانافو ديشيك ما سيوض كياد الباك يتوح سافن داك كياد تاع نازال مقروني وزكاون الماد استخدموا لي كونديسيون تيكا ما امزون ما كن سي ان امبارغو اسمها سي ان امبارغو مي انا الماد ولي واحد يساعدني يقول كارزن هذه يروح هذه يساعد كياد نطراد سي لا غير ورجنت ضريت كي ثموره هاد ثمورك وحسافن ديكتاتور ثمورتنا تبضها اللي حاله يشبان تاكيا يا كدي في النصر بليك اسبوساكي يعني شك توتال دي سيرتي ثاكيا بعد سيرتي ثاكي بحريش نتصرف كاع بعد قميتو غلاكيا نوريا بن غبريت يعني شك اشو كانوا اثنين وناس تعرفن بلي يعني شك ميم سي خمن لي ميزوراكيا فوند كيادن توتلي تعرف ويا نوريا بن غبريت استعرض بليك فوند دونك اخدم لي ميزور ناخذ انا كاينه فوند ساعه بعد الفوند دونك اش المعناس هنا كتخمم لومبارغو هي كتخدم ودي بارك الغلا تشم الرهبه تشم الخوف اين الماذن بوين ديجا درميين بوين لا بوليس بوين دو سيرف سوفيرن قاعد يرسنها السيفيل دونك سي توت ان امبارغو ماشا يتقرا فوند هذا قد يفقن باللي كنصار يعني شك توتال ويدي يحكم انت مورتنا الجزائر يعني شك توتال دي البوفوار كي يكونفيسكين لا ليجيتيميتي بوبولير خاطر ما راه السيوط كنت ناوي مثلا ابو خلفه هذا الباك سي تاع اكزامان سامبل تخدمك طون دو مويان يوكل صار تنستي وطنكي لا طريشه كي يفقن بالليك اغربه الجزائري ويسعى اسوير يا با دو نيفو دو ليكول الجيريان نبغاو ماشي مزيك تقراكو وإلا شكاك سوير
دونك غافيا نتوالي الفضيحه ثاقينيا ثلاث فيرثا وقد نصيحت ماشي حاجه كي تعرف مازال براتيكمون دو جورنا تروا جور مغلي تغرا وكيف هذوك يوكل هذيك فوق هذاك الباك اسلتنين ان شاء الله اتوالد دارك تفون كرا اسنتالن اخر اللي سوجي النظام غادي يبقى بليك امس نغلفتك نتسولت نتايلوث باسكو اربعه اللي غليفن دونك ديبارتمون هدى فرعون اغليف نتولات تايلوث اغليف نصرف كاع اغليف نداخل ياكل وغليف ويس اربعه واش في راه ماذا غليف الخدمات الطمانه العامه اكتيكين داخلين دونك كات ديبارتمون يمكنني هذا انت سيناتريش سي كراف النصارى دا ثموت من الجزائر تبوض غالي حالا جبت كاس بوسكي نوغال تصلصا الجنس ويا تا غمسان تمول الجنس كيتسمي كثير تمسليت تفاصيل عرفت نقيطه كاع باللي الجزائر تخدم نوغال تصلصا سي كراف عندها ثموت من الجزائر مرد الفغيت ثموت مقرون كسا نازل مقرون دو كوافا نتفريق نبوتورا نوغال تصلصا الجنس عندها الحكومه الجزائر تخدم دي ميزور وكذا دونك اي كيما سي تاني شك توتال اماره يحريشنا كويكلاند ماشي حاجه حريشه كي نصرف كاع خاطر اماره يحريشنا سبوسكي شو دندي تمور الجزائر هذا كدي في بليك دي تزواره فلاش دان تسارتيت تساكي كيف كان يكون اماره لا كونغرين اي حريشنا كي تسيدي سبوسكي تمورنا احسن موسى دو غالغ ارغوركس لا شو دنا يثمثنا ذا ديال الاستوديو ستاني شك توتال يعني même maintenant Boukhalifa il a mis au même niveau la fraude donc la corruption. Totalement d'accord à Nassar avec mes collègues Ilan Lina, aussi bien Boukhalifa que Slimane. Je crois qu'ils ont dit ce qu'il fallait dire. Totalement d'accord avec ça. نكوني نسنى زبونا على كل حال نسنيف نسنى كيفنا ثدامسا كيفنا سياسة كي quel type de modèle il développe, qu'est-ce qu'il a construit comme école. Nzra en fait il détruit Saddam Hussein, il détruit l'école وساعد داشو يغدي يخدم يعجبنا اسبوساكي. Et puis pourquoi je te dis cela, parce que le can ثورة ضبراني راه يغرن شو يغرن في مولتنا بارابور au baccalauréat ديال لين السلاس كاجبروا le can ضبراني راه يغرن كيني vous êtes semble-t-il en train de préparer une guerre contre l'invasion des extraterrestres parce que voilà هذا شو sujet d'un à torturer les étudiants à des examens. Moi je dirais que c'est une torture là, parce que l'étudiant ne peut pas avoir toute sa tête pour pouvoir se concentrer sur l'épreuve du jour. Peut-être je dirais le mouvement Ba'ath égyptien a raison finalement. Aujourd'hui on se dit qu'il a vraiment raison, il a bien assommé l'école algérienne et mon pouvoir successif depuis 62 Sagui à Nassar. Je pense qu'ils n'ont fait que prolonger cette agonie. Ils pratiquaient chaque jour, chaque fois, je dirais chaque année, chaque 2 ans, chaque 5 ans, une chirurgie qu'ils appellent une réforme. Donc une chirurgie qui a déstructuré totalement l'école et qui a permis à la médiocrité, à tous les niveaux de l'éducation, à tous les paliers de l'éducation de s'installer. Quand 50 ans après, quand 50 ans après l'indépendance, on installe une armée de policiers, de gendarmes, de surveillants et couper encore l'Internet et les moyens de communication pour tout simplement éviter la triche. Il y a de quoi s'arracher les cheveux. Ça devient alors ça devient alors une question pertinente et inquiétante en même temps. L'école algérienne reste à ce jour, c'est un laboratoire pour tester, si vous voulez, des propositions qui sont d'abord politiques avant d'être scientifiques. يعني احسن اجمع يعني اوتون كيكونوميست ديالنا مسنا تدامسا لا كوبور دانترنت نزرا يعني لامباكت ينس في ليكونومي نولا دي زيماج يعني دو لايروبور d'Alger عندما تصل غاشين il se plaignait parce qu'il y a eu des problèmes d'élèves Volensen dû à cette coupure d'internet. Surtout يعني ثورة الانترنت كيل في بارتي دو ليكونومي يعني ونزميرا كان كنوي القرار اتنقزم خاطر الا ان اكزامان دو باك. Effectivement, Nassar, vous avez mis le point aussi sur un élément très très important parce que
au-delà effectivement de l'intérêt que l'on se devrait d'accorder à nos étudiants, les mettre à l'aise, les sécuriser d'une façon calme, pacifique et exemplaire, à concentrer, si tu veux, un petit peu sur les épreuves, on a aussi porté atteinte à l'économie nationale, parce que tout est bloqué, on ne peut plus communiquer avec les institutions algériennes, c'est français, c'est l'Église, c'est le Canada, d'ailleurs des pays du monde. Donc il y a une perte énorme. Évaluer la perte de guerre, va se chiffrer à quelques milliards de dollars, pourquoi pas. C'est vrai, parce qu'il y a des bateaux qui sont en rang aujourd'hui, qui n'avancent pas, qui ne reculent pas, on ne peut pas contacter où est-ce qu'on en est. Des programmes, ils doivent confirmer un petit peu. C'est ce que je te dis, on a privilégié, si vous voulez, la médiocrité. On a privilégié beaucoup plus le côté politique avant le côté scientifique, le savoir et l'économie internationale. On a régi, comme l'a si bien dit notre ami Boukhalifa à un moment, on a régi la corruption, le vol et le gain facile, si vous voulez, en modèle de gestion. On n'a jamais, jusqu'au jour où on se parle, on n'a jamais privilégié, récompensé, si vous voulez, le travail et les bons résultats. Et donc, on a ouvert, si vous voulez, la voie à la négativité aujourd'hui en Algérie. Et le peuple tout entier est en train de payer un petit peu le coût de cette négativité-là. Le pouvoir croit, si vous voulez, croit que c'est par le bâton et la peur que l'on peut aboutir à des résultats probants. Cette façon de faire en Algérie, à mon sens, elle devrait être dénoncée par tout le peuple algérien. Ceux qui ont préconisé de telles techniques doivent être, à mon sens, questionnés et pourquoi pas écartés. Bien que nous savons à nous les responsables. Vous savez, comme vous le dites à l'instant, votre question est pertinente sur le plan économique, nous perdons. L'école, c'est l'élément moteur, à mon sens. C'est la vie de tout un chacun. L'école, c'est l'élément moteur d'une société. L'économie, la culture, le bien-être, le savoir-vivre, le vivre ensemble, etc., sont tributaires des choix en matière d'éducation. Est-ce que le pouvoir a un choix? Il n'a jamais eu de choix. Il a quelque part, il tient des propositions, il est passé au laboratoire, et 3 ans, 4 ans plus tard, on refait tout, il y a un autre ministre qui arrive, il change complètement la donne, et qui paye les pots cassés? Ce sont nos étudiants, et c'est l'Algérie, et c'est le peuple algérien. ترى رابيد بوخلفة سليمان يعني من ولين دنوغال في تدين تجين ان الباك باش نهضر في تدين النظام يعني عندنا لاسيزي دو كوكايين ترى رابيد مو يعني اتصل ردينين باللي سي لان يعني نهضر في لي ميزور كي بور ان اكزامان دو باك beaucoup se posent la question يعني si on a du mal à gérer un examen de bac comment on gère ce pays très rapide. De toute façon on aura le classement Guilindé. L'Algérie était classée, pardon, elle était classée 119e sur 140. C'est-à-dire parmi les pays les plus mauvais en termes de qualité d'enseignement, d'infrastructure et couche. Quant à la gestion du pays, c'est à l'image de tout le reste. À l'image de tout le reste, de la gestion politique déjà. On a un problème de légitimité de pouvoir. C'est-à-dire les gens ne se reconnaissent pas dans ce pouvoir quant à la gestion. Ils ne gèrent pas. On est dans un pays qui est non géré. Sur les dernières 20 سنين il y avait plus de 1000 milliards de dollars. En l'espace de 10 ans, avec moitié moins de budget, elles ont réussi là où nous, on a échoué. C'est-à-dire que le peu de capital né des Qimendis à la sortie de la décennie noire néant où la substance grise à l'image de notre ami Hassan qui est au Canada, c'est des milliers, il y avait encore un peu de capital. Depuis 20 ans, le peu de capital né des Rohan, il kemmel. Donc le problème aujourd'hui, ce n'est pas qu'elle le ministère de l'Éducation, parce qu'elle est dans une logique, elle est le produit d'un système. Elle ne décide pas. Elle peut avoir les meilleures volontés du monde pour changer les choses, elle ne change pas. باش نروح نسعوا الوقتين سيدي يعني نظام سليمان تمثل فاي ما كيدينا بلي كاسبوسيكيا سلاريو يجيك طوف وغالي فاكن تصرف كاع هادي فكن بلي كاسبوسيكينيا هذا فوغا جزائريا يسعى لا ريسبونسابيلتي كواني تبصكيت مورتنا واك ديرو طايل
الساكينيه ان المدى الجزائريه سلي ميزور كي كتفسكي وغالي في نتصرف كاع يوغال ذا ذو لا ناسيون كي تسمى يوغال ذا ذو لا ناسيون وكدا نو ثايض مي هضرنا في ليتا سيفيل ام كي عاجبك الشموض تذيك ولا العسكر نعطي سدان العسكر السداخل الباك اخي قامت لي اون فان ستوري ليتا سيفيل ما فكرتي مسيره في هنا ودي سنتيلن غا للسود ماشي المعنى شموض تيسود العسكر ديال القديش نتصرف كاع دونك كي مرة الفلو كي قلني مرة غادي يفكن بليك تصويره او دي فوا جزائريه سما يا عمي تكمل تصبو سما يا عمي توفضحن فوالا توفضحن سي التيرم يعني زمرا الدنيا دونك غافا كينيا لي شيك كيا بنغبريت ماشي كان لي شيك واحد سي لي شيك بويا كيطفون الجزائر 62 غير تورا واكدا نوصايد بليك اسبوسيكيا الجزائر النصر وزران دي تيحو يا لاس نظر الفضيحه تي تفون يا لاس نختم داخل الفير مازال غادي توليزي على الترماكيا دونك غافاكيا جو بونس كو الوقت يبطل يوكلني غا هذا اتيلي اعاود نتمغلي السوده ذيك حريشين مخالفين بعد حريشين كنتصرف كاع اكسانا زال مقرن الجالي دي تدون صح طري رابيدمون بوخال باش نروح للمساله الثانيه سي الور واغيني سي جوست اون ديمونستراسيون دو فورس يكفاديخ من البوفوار اوسي بور مونطري لا كاباسيتي دو موبيليزاسيون الناس يغلن اللمن سيتادير ماذا كوزي لا طريبي انا نروح على مساله النظام واقي ذاين يعني اذا نهضر في لاس الطاس هضر في لاس ثغمسه ذا الطاس لافير لا كوكايين يعني لا دروغ يطفن يعني يغال اللمن ديال البور نوهران البور نوهران ثوره يعني لافير كي خاصه كان لا وزالونتورا مقارن كمال لو بوشي ولكن التصويق ديال الطفن دي ثايره ياكي يعني ديفلوبمون ديال اللوسي ياكي مازال لا جوستيس راه تخدم الخدمه ينس ولكن التصل دي قارن باللي التسويق الرا بالك كي سون ليي او ريجيم اذغلين اي غرض نقرا ولاكي والطفن كرا أربعة يعني لي جوج دي بروكيرور ميس يعني انتبون لونسيان برومي مينيستر لو شوفور نلهمل يمضبر لا دي جي اس ان يغالن اللمن من قبل نبدو ذي الهضره يعني في تمثال تاكي نروح كان نسل التقرير يخدم نصير رمزي مازال والي طقوث غف 7 غي قنطره الكوكايين ديك الشمن سي ثمورث بريزيل غار ثمورثنا يطفني غالن لما نسوحل ذي البور ان وهران والساني عدان تاذيانت تسيني قال يتشرع وخمن الشرع نغا خمن تغذمت سيدي محمد ذي الجزائر ثمن ناغث عندها غي توطفن 5 يمذانن ذي البحثاكيا يا راسن اقرو غم قراني قلام دفيرون خشوم لا دروكاكي غال الجزائر وقياغ كمال شيخي يتوسنن سيسم كمال البوشي ياكد سين واثمثنيسا كمال البوشي يون وقمقم نغ الباروني تجاران دي كلش إكسمان العقارات الراس المالي نس 100 مليون دولار 40 سكواسن كان ذي العمريس أنسي إزكين ذا استقسي يفيق لا قدر نوطس بويذا لا يتنعني عن ذو عرور الشعب يقمقومنا لا يتجارن سكلش سلعفيون لا دروغ ولا سيمذانن لان وذي ولان ذاكنا تصقي سماون النظام إكسع نفوس ذي ثذيان تاقين ألا دغلين يون ذلي بروكيرور ذلي جوج ولا ذراون خيرا بوكاذي عدان ذي نغلافن سيناريو نيل بوشي يشوفان الزاه غار وذي عدان الخليفة جاوي عاشور عبد الرحمن لافيرتونيك ذوياض استخدامان يقرع الفسادي مقران ذي ثمورث الناغ ذاكن ولاني سرثيين ميسوا حرقا تكارطيوي نسان آثن ذقران ميلاد نثني أوري وين رثني شرعا أوري وين رثني حسفا ولاش ورسن ينين أنسي وندكان نصير مزاوي تشكر في التقرير كي احسن مسير دوغال غارغورك كما يعني لافيراكي مازال راه تكمل سي اون افير كي في تورني دي تيت تصدي قارن بالك ثوغال مازال نسمي لو كوكايين جيت نتمورث للجزائر اختينا مكراس توالي باسكو يعني سي اون افير كي ديمونطر لا لوت كلانيك كي سي انتونسيفيي ثاغيريك. Effectivement, Nassar, moi je pense que d'abord je tiens personnellement à féliciter notre collègue et ami Nassera Mezaoui pour ses préambules
sont vraiment bien faits, elle se concentre vraiment sur le problème du jour, qu'elle explique de manière extraordinaire. À elle seule, elle résume un peu toute la situation. Maintenant, que ça se confirme, que c'est plusieurs personnes, et Dieu seul sait un Nassar, que les personnes sont hautement placées, qui sont impliquées dans cette grave affaire criminelle. Écoutez, moi je pense que 701 kilos de cocaïne ne peut pas être mouvementé si facilement si cela n'est pas bien préparé, s'il n'y avait pas de complicité en haut lieu de certaines bonnes institutions. Quand on parle d'un général, quand on parle d'un chauffeur de la DGSN, de 4 juges, d'un ex-wali, d'un maire, du fils de Tobboune, et les trois frères, comment ils s'appellent, Chéri. Oui, c'est la haute sphère du pouvoir dont on parle à ce moment-là. Mais est-ce que d'autres têtes apparaîtraient encore très prochainement? Ce n'est pas impossible. Il suffit certainement qu'on va encore citer des noms. Et voilà donc comment un pays aussi valeureux et aussi historique, comme l'Algérie, est mis, si vous voulez, entre les mains de criminels, de va-nu-pieds et de médiocres. Cette histoire, une de plus, je dirais c'est certain qu'elle portera un coup fatal à l'Algérie. Elle portera vraiment un coup fatal à l'Algérie, d'abord sur le plan intérieur. Pourquoi? Parce que, avant de parler un petit peu de cette histoire de clans, oui, il y a des clans. Quel type de coup qu'elle portera à l'intérieur? Le peuple va se conforter, si vous voulez, dans sa méfiance au pouvoir. Il a toujours été méfiant, il a pris ses distances par rapport au pouvoir, et là, il va se dire, bon Dieu, j'ai raison. Et il a parfaitement raison. Les travailleurs sont découragés, l'ensemble des travailleurs, notamment les gens honnêtes, ils seraient découragés encore plus. La corruption prendra un autre envol à Nassar. La corruption va prendre encore un envol de plus. Et sur le plan externe aussi, les investisseurs étrangers ne viendraient pas investir un sou dans notre pays. L'incertitude, l'insécurité et le crime qui mène aujourd'hui le Balk vont décourager un petit peu tous ces investisseurs qui ont un semblant de vouloir venir investir au Rwanda. Donc la crédibilité de l'Algérie est KO, et notamment nous qui sommes à l'étranger, nous n'avons plus le courage aujourd'hui, bien que nous soyons loin de ces affaires-là, nous n'aurons plus le courage à Nassar de regarder en face si vous voulez, nos vis-à-vis occidentaux et notre pays. Maintenant, sur le plan des clans, oui, il y a aussi, parce que là, on va essayer de voir qui mettre en prison, qui ne pas mettre en prison. Nous avons une justice qui n'est pas indépendante, donc c'est un élément aussi très très important qu'il faut évoquer. Et cette justice qui n'est pas indépendante, qui obéit au coup de téléphone, qui en dehors de la rôle, risque aussi de nous créer des surprises, de voir des gens mêlés de près à cette histoire écartée, et ceux qui sont un petit peu loin, ou peut-être pas mêlés du tout, rentrer dans la chose, aller prendre combien d'années de prison. نعم ادو على غرورك سليمان يعني امكن السؤال الثاني انت تولي مازال راس تكمل بالك يوغا هذه لين داغن يعني دي تيت كي فون تومبي ولكن اسكر السؤال كتشيني بلي سي تان ريغلومون دو كونت اتصل دي قارن ما بوين دو لا كونتيتي ياكيو كذا يعني تكلن باش تسوفغن العام ثاقي سي 701 كيلو ورد نهضر يعني والجزائر سي با ان بيي دو ترافيك دو كوكايين كتشيني امك اذا شوت القراينك في تمثال اكي خاصه كان ادنيني يعني ان ديتاي تصيدي هضر بالك فلاس سي لارمي كي ا انترفوني سي لارمي كي ا انترفوني ونولا ذاكي يعني لو شوفور الهامل كي ايتي يعني انتربولينا انكولبي دي لافير كي ديرنييرمون اسكو اون فيز لا بيرسون ديال الهامل كي ايتي بالك ان بوتونسيال يعني كانديدا دو كونسنسوس لا بريزيدونسي بون هذيك فوا كان تنقيط كنقول شي دار ديالنا ميم سي لا دي جي اس انت بدي ثاقيه غرا يونا رابور بلي كان خدم من لونكيت وهادو وقت بلي ما تسيد حتى شي فراقيه عالم ديت تمثل تاكي لا كوكايين داك تم زوالو تيسنات تمثل تاكي لو كاين النصر نا الكوكايين كاين غا اطاناكين راه كونغرانكي ديك شمن تاكا الجزائر حتى شي قرايك تيكين ديس بدو تسيد كمال بوشيكي دابور ذم ذني ساعه 39 اسكوسين ديال العمر دونك زيد كان يصوردي واش قارن داب بوشري يخدم اكسوم لي موبيليا تيسنات ويديك تيكيني مرا لي جوج لا اخا من شرع ميس ونغلافه منزو دونك مرا سي قال يتفلوك يمكن دي تقاشوش الحكوم دونك عايمني مرا باسكو كتشمض 700 قنطارون الا كتسيد بريزون بيبليك دونك تكشمت السهاله
دونك اسميك زاناه كاد نيض شوي داكور قلت نقي اسم ديال ريغلومون دو كونت اسمي زان بليك طالي حاجه ميكشفنت مي اين شوز سور لافير كي الكوكايين النصار هاد فكني ثيكلت نظام الفساد يغال ضاطنني يكشمن ولا قيمت كانت تكشم هذا غير السلويت نتي جدوده اسبوساكيا ويطفل الحكم ديال الجزائر تجارون دو جدوده الجزائري ذا شو خم شو غيتجان انا وضع لي حاله غيشبه ثاكيا السباغي مي اسلوين نتي جدوده خاطر كل ما تمسلاي توجور نترى اللوم لو بريزيدون دو ريبوبليك سبان سوسمين سيمارا ثبض الجزائر اللي حالا غيشبه داكي خاصو ما يفاشي طوح مازال سيوين سيكا موندا داكي تمزوروت في السنات لافير كمال بوشي واحد شويه زمير هذا اسميك سعد فيرس الا قال يتكل ويانا يغال انتغليست في دلويزه حنون مام في سميس وزا حنون زاكوزي ديريكتومون لو ريجيم لو ريجيم ديف كان سي فاسيليتي لاطاش يوكاد يكشف باسكو الجزائر سي با اون زون دو ترانزيت لا دروغ 30 تنقر تضرا يجي له فوق 15 دا سلف سليمان طفل 156 يقدر ديك طفل 700 يقدر دونك سي لا دوزيام كروند افير قدران دونك سبات شملي سورديين وتي السنات كمال بوشي قلنا كيدير لنا طيف دو الخضريه لا ولا نتو فيرت دونك كوما مي شاي سورديين مي لا فيرا كتصرم لافير الخليفه خاص ما خم نشرع سيدي محمد الجزائر ثمان اختي لكن يون البحث ماشى لا فيرا كتصرم لافير الخليفه تروح ماضو تروح مقوى كنقار دونك خطر لو كان نهار الصح شو على لافير نص تراك السوسم شو على لافير كمال عبد الرحمن عاشور السوسم شو على لافير اوتوريت استوا السوسم ونسعى الشرع ايمونن ديال الجزائر نو نافون با اون جوستيس انديبوندون ديال موتنا دونك مازال ضرورت لي زافير ثيض ياكي ادي فكن بليك غادي يفك ليماج ونكرزرا على الجناس اسبوساكي الجزائر وايضا راح نعفيون كينا مداكوين احسن موسى اسبوساكي امكياد سنتوري برانيين الجزائر امكياد السفتين امكياد خملو زينات مالا توالين لا دروك اطاناكي كتشمد الجزائر وخدمت مضبرنا على الدوله ماشي اللي شعبي والسامبليتي خدمت ما تفضل جوتي كي سي كراف ما تفضل ما الصح بون انا رجوتورا ادفكن رافولسيا رزقنا سزكا اشيفورا كيم بيرسونيل الجنرال هامل سي تري كراف اور كو لا سيكوريتي الكلافينس الا ترثلاست يرشوالي شمانتيكي ماشان تولي تسكين سا سي كراف في السنات ما تفضل انا كيت لو جوج الجزائر ثمان اختي تيكي سي كراف ما تفضل ميس ونغلافه من عبد المجيد تبون يتيكي دونك اش المعنى سبوساكي الجزائر تخشم كيون وخندوق ذركان حاشا ما يصار بتمديد مي ما ضوضت الشمض اتونسيون 700 ما تشطاس النصارى ما تشطاس غادي تشمض سوا ديزو واس نتخمض لا مارك بليك تشمض داك السوم داخل لي كونتونير حنا ربي كادي خمنا خذ من البحث مقرن الصغيين شنو فان الغبراء دونك سي كراف فاكيا ماذا قلنا فلانيه يصفن الا قال شرعا انواع فوس يقلنا ندفير انواع لو كرون ياكي كيف كان لي موايان يوم ذاك 39 ديال عمريس يوغال سي تا ملياردير دي 5 دقائق ماذا قلنا بوشري بوكسوم راه يخدم لا فورتون يشبه تاكيا دونك شو با سبيسياليست ليكونومي هذا ثباتي مقرا انا بخل فدو على ارغورك يعني من تولي لا فراغي ثانيا تاكي يعني يمكن ديالنا كما تناغ سليمان نولي عند يبوض الحاله الفسادي ثمورثنا ثورا ادنا هضر يعني لي ديرني ديفلوبمون نتولي باللي قرا كي سون ليي او ريجيم لي بارون دو ريجيم بالك سعى نفوس لي ثديان تاكي خاصه كان ادني دي باللي لا جوستيس مازالت تكمل الخدمه ينس ولكن اسقسيين يقلان. Alors, c'est une question qui se demande deux niveaux d'analyse. D'abord, le Zaïre, elle fait partie d'une région. Le commerce de la cocaïne, indépendamment des histoires de la corruption, le commerce de la cocaïne est mondialisé depuis longtemps. Donc, les barons de la cocaïne à l'échelle internationale. Donc, ils cherchent, les marchés, ils cherchent des plaques tournantes. À un moment donné, je parle du Maroc, je parle de la Tunisie, l'instabilité politique à l'est de l'Algérie, que ce soit la Libye, ce qui se passe en Tunisie, donc ne peut pas arranger les choses. Donc certainement, quitter les ficelles à l'échelle mondiale, le trafic de la cocaïne, ils font des incursions sur le marché algérien, peut-être pour renvoyer, pour créer un marché de consommation. C'est un premier niveau d'analyse. Le deuxième niveau d'analyse. Dans l'histoire des importateurs,
Chalegui de Delzer, depuis 90, il y a les licences d'importation. On a eu des scandales bananes, on a eu des scandales de tous les produits, on a eu tous les scandales, la mayonnaise, on a eu tout ça. Et le commerce à guerre, tout ce qui est illicite, de la drogue. Est-ce que le marché de la drogue, de la cocaïne, il est structuré d'Ilzaïr? On n'a pas d'études. Les seules études qu'on était censé avoir, c'était oui, les médecins, c'était des gens qui étaient capables de nous dire combien de cas de toxicomanie qui sont gérés d'Ilzaïr. Est-ce que la toxicomanie d'Ilzaïr se base surtout les drogues dures, la cocaïne, qui reste quand même une drogue de riche, comme on dit. اي واكيد يعني اتصل يقارن باللي الجزائر بالك لو كان نهضر في الزطله بالك الدينيني اوني با ايتوني ولكن لا كوكايين سي لا دروغ دور اي اتصل يقارن باللي l'Algérie n'est pas un consommateur de cette drogue. Donc c'est peut-être censé devenir une plaque tournante. Le problème d'Ilzaïr. الجزائر كنت تبغى اللي الجزائر تضعف تنقص تغلي القاعه مي تزرع دا شو ديك تشمن تزرع شو ديك تصفان لي تيريتواريت اللي كتب يغالن لما ندي الجزائر ما يكشم ديزي il dépasse l'espace territorial algérien يكشم دار داخل زرعن دونك يعني القواليح فهمه باللي واقي يثكل il était sûr de faire sortir cette marchandise. باش دياوي cette quantité مفاقيس نهضر في 701 كيلو يعني ماشي واقي باين يطفن صافي دير كو مي تطفن فري داكي لا وين يدي الشمن ديجا ثاني ما طفن d'ailleurs la règle dans le trafic mondial de la cocaïne et des drogues guinéennes ça veut dire quand tu interceptes 1 kilo ça veut dire 10 كيلو عندن déjà ça c'est très important. Une fois, ما تفضل 10 كيلو 100 كيلو عدان سي تري امبورطون لا ناتور دو لا بريز مي لو سكوندال تورا نكوني سكي va nous alerter c'est qu'est-ce nos propres concitoyens اللي حاليا مثل الجزائر la consommation de la drogue peut devenir elle est déjà devenue مزطله هي غينيا c'est-à-dire la toxicomanie médicamenteuse, tout ça existe. Mais si on accède encore à ce type de drogue, ça veut dire que tu as d'autres fléaux qui existent à petite échelle, mais ils risquent de mourir déjà. Une armée de gens drogués, le baltadjiani, c'est le système. Ce n'est pas des drogués pour la plupart. Mais le plus dur, c'est d'avoir encore une armée de toxicomanes. Nous les gens qui sont impliqués, pour l'instant ils ne sont pas jugés, ils ont le bénéfice de la présomption d'innocence, mais il faut reprendre le fil. Sur quelle base ils ont été arrêtés? Parce qu'apparemment ils ont retrouvé des enregistrements chez Kamel Bouchia Guinée, où lui il a pris ses dispositions. Donc à chaque fois quand il leur fournit de l'argent, donc ils ont trouvé des enregistrements chez lui. Est-ce que c'est un règlement de compte? D'une certaine façon, oui. D'une certaine façon, oui, parce que ça coïncide. Il y a un 5e mandat, il y a une échéance politique qui dit Fdoun. Très bien. أدنغال في النظام كي أدنغال في شو دينا مسويحية تص يعني هضرن دفا ولا جي ثغمسة ضغن يا يو beaucoup de réactions. Il n'a de باللي le RND le RND يعني il soutient un 5e mandat. التص يعني وفهمنا راه امك ازما الجزائر البو من زمان الدنيني تقبل لا مراكي خاصه كان نهضر في سيتوياسيون كي طري ديفيسيل يعني لا كونتينيتي دو سيستيم هاد نغال فوالاكي واد نغال داغن دا شو دينا مسويحيه في لافيراكي لا كوكايين انو حد نسل تقرير نصيره مزاوي واد نغال هور تسقى مود ستغناوت نوكافير اللي راندي غدي لاني ظلي غتسينا راه كملان المدسة ذي زيرالدا غتسيني دي جمعانية كوي مغنسن نوكافيراكي غافو قارون سنة مضبر نسنا مزوارو أحمد ويحيى أنغلاف مزوارو نتمورث أحمد ويحيى غادي في كناوالي غمسة غندا غادي يجبد الطاس نتمثال يشغفن النار نتسرثي تزايري أما كان ينوم ثوف غيوينيس تسيد في طقث ومسلاي إما يحمل هذه نشاع الطاس من الجهات أما داخل أما فرانت مورث سلي ديسكورينس
حمد ويحيى يهضروا شاشيت مضبر مزوارون وكفار لي راندي يعقني في دعيناني ويجر ثغري وسلوين تمورت عبد العزيز بوتفليقه اكن هادي سفد ذي ماني سيت فرانت نو سلوين زوج 2019 هذه كمل ذي ثالث ثيس 5 إيمي على حساب ويحيى وكنيسي يسمى مجاهد عبد العزيز بوتفليقه أطاسيك خدم ثمورث ذن تساغي ديالنا لهنا ذي الحرمة الجزائر ذي الوقت يغيغ الذي 10 ستفركنت غونزان سياكل جناس آلة غاثي مورث عربين. استشارة حول الوقت أدت بنا إلى خلاصة أنه حان الوقت لاتخاذ الموقف، لأن الدورة المقبلة ستكون في ديسمبر أو في جانفي، معناه بعيدة، معناه قريبة بزاف من محطة استحقاق لربيع 2019. وكذلك الاستشارة مشات حول الاتجاه والموقف، وأنا سعيد أعلى السعادة أن أقول في هذا المجمع قبل القرار الرسمي غدا عند إخراج لوائح الدورة أن المجلس الوطني يمكنني أن أقول بإجماع تام ماشي باش يناشد المجاهد عبد العزيز بوتفليقة للاستمرار في مهمته وفي خدمة الجزائر. سواء كان ويحيى يجزم ذي الرئيس ويفاند أن دا نغ أن بوان إذيس إغريتكا ذاكن ولان إيسارتيا. ما إلا ذين يعني تذيان تلادرو قال ديك تشمنس لي كونتينير غارث مورثنا ويحيى ولا ذاكن ذا كاذي فغانا ذروين ثامورث إقلان ذفير نتمسال تاقين استقصيغ سوازاليس. ما إلا ذي عذاونا نفرا غيتسنادين الشوالي ثمورث ألا دي سكشامان حل جغاراكي وكنا ضرها جني سيمذانان إيوا كاذي تمسواقاني تجارن يدسن ذا شو تسنادين استقصي النظام أي غار الميدا ساغيت سوا فضحان يمين حصايا كان ذل السنين نثني غالا تسكشامان سيق نطاران سلا علم بويدي سنيف كان تسريح هكاذي سني سهلن ياكل أمور أي غار الميدا الميغيت قرفت فرانت نوس الواي نزوج 2019 إيكيروه ثويراكيا. مرحبا سيسون ثقلة النظام تشكر نصير مزويضة هنا في التقرير هكي سليمان الدوغال أرغورك شو دينا مس ويحيى خاصة كان يعني هي الطريق اللي ذوالي كيفانن يعني أمي طيج باللي رسوا لين دوكا اللي راندي باش هذه لي سانكيام موندان باش هذه لي لا كونتينيتي أكمل يعني ذا شو خدم مس عبد العزيز بوتفليقة كتشيني اسك يعني استوعب بلي سي اون سوربريز يعني حاجه يعني نتراجعوا سي تو في نورمال لو ار ان دي سي الدوزيام بارتي دو بوفوار ابري لو اف ال ان دونك ولا شي حاجه يكسوها من ديك مسلاين حمدو يحيى يار ثغريا وسلوي بوتفليقه كان دي ثالث ثيس 5 يناك باللي انت كان اذا ركز وحيد يكزمرن دي السحفي فيرا في ثلويث نتمورث يناك انت دير ركز كان يكزمرن هذه يكمل اسوري فونغمو شو غنستقسي النصار الا غنستقسي ذا شو راه ميتسورا يدي في كايم سليناكيا براتيكمون مثلا مازال مي باس كواس فرانك 2019 تو في نورمال ديك كوماسي تورو او ثوي او سناكيا مي زعما راك ديني ويحيى الى انتيليجون ويحيى ذمذان يكسنن اخام وذافو ذمذان يخدمن اطاس دو ذافو ياكي ذمذان يكطفن نيك 5 6 تيكات شيف دو غوفرنمون ميسو ذابو يسناكو دخلت الخارجات وذابو ياكي الى انتيليجون كتولى بليك ديك مسلاينيس يبغى يساعدي في الطبرات ذاك ماذا قلا بوتفليقه ستون في كات زمرت ايوا كدير شحال ماني ساقلي ذاكيا ان كيني شوي لو غارون دو سيستيم ان كاس حفيف راكو في لي زانتيري نون ان كيني سي لا كونتينيتي دو سيستيم ان كيني كملا ديك بريد نون وكيا امون افيا وكي تيغري بغا يساعدي ابعدا وخصيمي من زول فلان زعما هكذا تورا يبداو مع بار غفنا كي تسلوي تورا ماذا قلا تزمرت نسلوي بوتفليقه انا قاعد تيطفون في شكون ترفيرس ولا بلي كيزمر زعما كاين 99% النوح الثالث 5 ناكس ماس لو 5 سويسيد ماذا قلا لا ديرنيير مينوت ولا بلي سافا با توطا نورمال في هذه ولينا يمكن اول القرن دي مرشح مي ويحيى il est en train de se positionner comme un candidat
دو ريجيم تلقى كي دينا امر مفروم منه. طيب نروح حسن موسي ديال كندا. حسن سي شو ديناك مثلا سليمان اسك سي اون سوربريز يعني ما نسل يعني مس احمد ويحيى راه يقرب لي لقد لي ان 5 موندان وكوني اون سوتيان لو 5 موندان وكي بارابور يعني كفالير ان دي ولا قد لي اون كونتينيتي. اسك ام كي ديناك مثلا سليمان سي ان ميساج كي فو فير باسي راه يقرب بلي سي ان انتيليجون يسن هذا هو ملي كيتخمم انت يديروا يعني يلول تسكزاف وياكي est-ce qu'il veut se positionner comme une alternative le candidat du consensus Ahsenag. Il a bien dit notre ami Slimane, sauf que moi je dirais que Yahya, il est intelligent négativement, dans la négativité encore une fois. Il est spécialiste dans les affaires scabreuses. Il a toujours fait le sale boulot. Donc il ne s'est jamais adressé à la nation en annonçant le fond réel de sa pensée. Chacun de nous peut faire une lecture du message qu'il a annoncé. Seulement avant de donner la mienne, la lecture que je fais un peu de cette nouvelle de M. Yahya d'appuyer Bouteflika pour le 5e mandat, moi je dirais d'abord l'éthique, la morale, si vous voulez le respect pour les Algériens et la nation algérienne. Et pardon, je vais enlever cela, il y a quelqu'un qui veut rentrer dans... Vous me voyez comme ça dans ça? Très bien, Ahsenag. Là, il y a un truc sur mon écran. Donc je disais que le fait, j'aurais aimé personnellement, hein, c'est mon avis personnel, j'aurais souhaité que ce soit le numéro 2 du RND qui aurait annoncé cette nouvelle, cet appui du 5e mandat. Pourquoi? Oui, Yahya, il est aussi chef du gouvernement. Et un chef du gouvernement, il appartient à tous les Algériens. Donc il aurait dû, par respect à ces Algériens-là, aux institutions algériennes, laisser son numéro 2 annoncer cette nouvelle. Mais connaissant Yahya, il aime que ce soit lui qui le fasse. Dictateur qu'il est, rusé qu'il est, il faudrait que ce soit lui qui le fasse, qui l'annonce. Maintenant, ce que je comprends à travers son annonce, Yahya, comme l'a si bien dit notre ami Slimane, il est né au cœur du pouvoir. Il a mangé à tous les ragots. Et donc, il connaît bien la famille du pouvoir. Et donc, il s'adresse un peu à ses amis à lui et à ses frères ennemis du pouvoir pour leur dire, voyez, comme je suis doux, je suis gentil, je suis beau, donc je soutiens mon ami Bouteflika. Et sans Bouteflika, c'est le chaos en Algérie. Sans Bouteflika, la continuité n'aurait pas lieu. C'est la Syrie, c'est le Bangladesh, c'est la décennie noire, etc., etc. Donc, je vois un petit peu, encore une fois, sur cette façon de faire peur aux Algériens. Et puis, je vais ajouter un deuxième élément par rapport à cela. Donc, et sachant pertinemment, il le sait, il connaît bien l'état de santé de Bouteflika. Il sait que Bouteflika ne peut pas être candidat. Donc, le régime, c'est le régime qui va être candidat, effectivement. C'est le système qui va être candidat au 5e mandat. Donc, il dit à travers son message, écoutez, je suis le candidat du consensus. Donc, si Bouteflika ne se présente pas, s'il vous plaît, je ne suis pas votre ennemi. Essayez de vous approcher de moi. Très bien. Très bien. خلينا كده احسن بخلف الدغال غرغور في مسألة تيجي تشيني إثوالاد يعني أول نمس ويحيى سكتي تصفرات يعني ميساج أفير باسي يمكن دينا مثلا سليمان وكذا أحسن موسي هضر دنتا داغن أف أين يعنان يعني لمان إترونجير شو توجور يتغالد في تسجين برا أين يعني لافير دي كوكايين يهضر بليسيتي لما إترونجير كون فو ديستابيليزي ثمورة الجزائر كو عبد العزيز بوتفليقه إلا رياليزي يعني اتصل الحوايج ذيك السن الجزائر تعيشين ذي الامان ادنو غالا في الحاله تزمرت يهضرد في اللاس مقبل تفكاغا ولا بو خلفا نحكنا دنسل شو دينا ديال لا كونفيرونس دو باريس ويحيى في الحاله تزمرت يعني وسلويت تقدو عبد العزيز بوتفليقه. أنا حد نسلكن لا فيديو تطرح لي السؤال 25 سنة أو 20 سنة ومازال تقولوا لي كمل 25. أنا أقول لك لو كان تمشي لعمق الجزائر والله ما تسمع هذا الكلام. الشعب اللي مشى منذ أسبوع
استلم 50,000 ساكن. نفتح لك قوس نعطيك سر بتي سكري. كوزير اول كي جاتني الرساله من وزير السكن يعلم لي باللي رايحين ليله القدر يعملوا عمليات تاع توزيع 50,000 قريتها وكلمته قلت له سي ساجي بيان دو 50,000 با 5,000. هذا بعد 20 سنه عمل في جهاز الدوله. مفاجاه سعيده. اي نعم 50,000. الناس هذو فرحانين ماذا بهم يكمل بوتفليقه. دونك احنا قراءتنا تنطلق من حساسية المجتمع، من مسؤوليتنا كعنوان من عناوين الساحة السياسية وقراءتنا للتحديات. وصلنا للخلاصة. قضية مش قضية وقت، قضية نتيجة. إن شاء الله استجاب للنداء إن شاء الله، لأن يبقى الأمر أمره هو شخصيا مع احترامي ووقري ليه. احنا مقتنعين باللي الجزائر ماهيش راح تخسر في استمرار. يعني الجزائريين الطلب باش تيلي لا كونتينيتي هكي، والجزائر على توت ا غانيي باش تيلي اون كونتينيتي. Alors, les éléments du discours, donc c'est une recette, c'est un ensemble de recettes. Il a convoqué quoi? Il a convoqué l'image de l'ennemi extérieur, c'est-à-dire l'histoire de la drogue, donc de l'Rachien, on est encore là. Les activistes politiques à l'intérieur, c'est la main intérieure. Le cas Bokchechni Marzoktouati qui se retrouve condamné, on appelle à 7 ans de prison. Ouina, il fait partie de la main, c'est l'ennemi intérieur. En 20 ans de pouvoir, résumé, 20 ans de pouvoir, de gestion, 50 000 logements qui sont censés être révélés, c'est un droit aux Algériens. Encore, eu égard aux 1000 milliards de dollars, 50 000 logements, والله راني كي نتصدحي سيدينا تيمغارين غورنا دي سوزرين الصدحين 50 000 logements distribués. Donc on est quoi? On est dans un rapport clientéliste. لكن سيدينا مثلا سليمان on est dans un rapport clientéliste, c'est-à-dire la politique, les grands chantiers, les grandes orientations. Le scandale de l'autoroute Est-Ouest qui est devenue une autoroute de la mort. On n'en parle pas. Mais cette façon d'en parler, c'est un manque de respect, c'est une insulte aux Algériens. En 20 ans, résumer la réussite d'un pouvoir à 50 000 logements par rapport à ce que les recettes pétrolières ont généré. Mais encore une fois, il est dans un exercice de communication à ses supporters. Par contre, le FLN, ça fait quelques mois qu'il s'est positionné. Donc, voilà, on appelle Fakhamatouh pour un 5e mandat. Donc, dans un deuxième temps, le RND. Donc là, la position centrale qui est l'armée. Donc, l'armée, de toute façon, ils n'interviennent pas, puisque l'armée n'est plus incarnée. On n'a plus un même zikat, j'ai un tel général. Aujourd'hui, elle est plus incarnée, donc c'est Al-Gaïd Salah. Donc, lui, ni il parle, ni il communique, rien du tout. Les quelques partis islamistes qui pratiquent l'antérisme, ils sont là, ils sont partants. Donc, nous, en tant qu'observateurs, on va acter qu'ils ont décidé de partir vers un 5e mandat. Sauf surprise, il est là, on ne connaît pas l'avenir, mais ils ont acté, ils ont décidé le 5e mandat. طيب مازال يتقارن 5-6 دقائق عاد نهضر في ديال 19 جوان 65 53 سنه كاع عندنا في ديال تاكي تري رابيدمون سي غاد في 9 دقائق اشاكان دو فو احسن موسى في دوسيسك اجما يعني سي كونتر 3 ans après le coup d'état de Boumediene كونتر بن بلا تصيدينا باللي سي الوقت ني on a commencé يعني سكون دي يعني la culture des coups d'état ولا le coup d'état de 92 l'assassination de Boudia في 93 قصدي مرباح يعني كنتينا مكي توالاد يعني l'événement dans le coup d'état de 19 juin 65. Par rapport à cette question, Nassar, il y en avait eu des coups d'État en Algérie, attention. Quoi qu'ils sont un petit peu différents sur la forme et le fond aussi.
Je peux comme ça d'emblée vous citer 4 coups d'État. Le coup d'État contre le GPRA, quand on a donc le plan de Oujda, quand il avait soutiré, quand il avait squatté, si vous voulez, la légitimité révolutionnaire, le GPRA était le seul représentant à l'époque de l'Algérie, le seul porte-parole de l'Algérie, et le seul qui avait signé les accords d'Évian. Donc l'Algérie lui faisait confiance et subitement là on lui a enlevé cette légitimité-là. Donc c'est quelque chose de grave déjà, c'est anticonstitutionnel. Bien que la démocratie, nous ne l'avons jamais connue à l'époque, et quand bien même aujourd'hui nous ne la connaissons pas aussi. L'Algérie n'a jamais su ce que c'est que la démocratie. Il y avait des mésententes aussi avant 62, donc par rapport à ce qu'avait avancé Abdel Rahman. Donc les gens, certains leaders n'étaient pas d'accord un peu avec ce qu'il disait. En 65, donc, bon, comment Ben Bella est arrivé, là, je laisse peut-être la solution à la France et à d'autres éléments de nous donner la réponse. Mais peu importe, mais Ben Bella quand même, il avait eu l'appui de ses amis, de certains leaders politiques de l'époque. Donc bon, il était quand même président de l'Algérie, démocratie ou pas démocratie, c'est autre chose, c'est une autre paire de manches. Boumedienne est venu donc avec l'aide de Bouteflika, de M. Bouteflika, son homme intelligent de l'époque. Donc ils ont monté de toutes pièces cette histoire, comment renverser donc là, on l'avait renversé, ça c'est un vrai coup d'État. Il y a le coup d'État aussi des élections avec le fils, quand on a renversé, donc on a complètement détourné la chose, là on a coupé un peu la chose au fils, on lui a soutiré le gain. Donc, mais le coup d'État 65, juin 65, on l'a bien préparé entre Bouteflika et Boumedienne. Il tenait à avoir le pouvoir. Il voulait que Ben Bella disparaisse, surtout qu'il y avait, paraît-il, une conférence afro-asiatique qui se préparait 2, 3, 4, 5 jours plus tard. Donc on ne voulait pas que Ben Bella soit présent à cette conférence, sinon il aurait eu un nom, il aurait été respecté, il serait bien placé, etc. Donc ces gens-là l'avaient précédé. Donc, des coups d'État, comme je disais, il y en avait au moins 3 ou 4 en Algérie, sauf qu'ils diffèrent dans la chose, dans la forme et le fond. La démocratie, nous ne la connaissons pas. Le peuple algérien et l'Algérie ont goûté à l'indépendance, je dirais qu'un seul jour, le jour de 5 juillet 1962, où l'on pouvait lire, si vous voulez, dans les yeux la joie des citoyens algériens, des jeunes, des moins jeunes, des femmes, des hommes, en plein espoir d'une Algérie à venir. Mais sinon on n'est pas encore indépendant, il n'y a pas de démocratie chez nous. يعطيك الصحة حسن أجمل سبحان يعني غير تفهم الوقت الميرثيك أدو غالغورك أبو خلفة يعني اسكو خاصة كان نهضر في ديان تاقي 53 سنة قاعد في اللاسم كي دينا مثلا حسن موسى يعني يا يو لو كو ديتا كونتر لو جي بي ار انجلاديس فقراوينس بن بلا ولكن عبد العزيز بوتفليقه il a joué un rôle ديال الكو ديتا de 65. Est-ce qu'on est en train de payer les conséquences de ces coups d'État Igdaran juste après l'indépendance? En fait, on est en train de payer les conséquences de cette culture qui consiste, c'est-à-dire l'assassinat comme moyen de régler les conflits politiques. À partir de 1949, le mouvement national, on a tué les Ouali Benay, on a tué Mbarket Mengelet, parce qu'on avait des différents politiques ici. Ben Ramadan, il a été assassiné parce qu'il y avait des différents politiques. Le coup d'État contre le GPRA, c'était encore des différents politiques. En 1962, le pouvoir qui a été assis par Ben Bella, c'était un coup de force, parce que l'armée, les frontières de Chemedal a pris le pouvoir, de toute façon. Ils ont mis quelqu'un à la tête du pouvoir, sachant pertinemment que c'était pour un certain temps. Le coup d'État, il faut rappeler les conditions historiques, c'est qu'il y avait une guérilla FFS en Kabylie. Il faut pas oublier que 3-4 jours avant le coup d'État, il y a eu des accords qui ont été signés entre l'UFFS et Ben Bella, qui allait arriver, déboucher peut-être, on ne sait pas. On peut réécrire l'histoire. Il y a eu des tentatives de coup d'État, mais c'est-à-dire le fil conducteur et la constante, c'est l'assassinat comme moyen de régler les conflits politiques. Au sein d'après Ouiyad, la liste est longue malheureusement. Très bien. Slimane, أولاً قالوا يتقارن
مازال تصل الوقت. سيمون سميتي تحلن ودي تيدي حلنا رحمه ربي ماشي كني يتسرى منا ديليا 62 غير داكيا يافي لوت كلانيك فاروش مازال خدمه هو ياكيا غاف ديفوا في البوفوار اسمي دي يبض بن بلا يبودي سويد دي بويا اسمي ولا بوم ديني فراس فوس بعدا لورسك لا كارتي بوتفليقه يكسيت قارون غليف انت نغلف الامور من برا يكسا انا كي تحمد من دغري انا غلف الامور من داخل اسمي ولا سيني مثلا كي ساعه البوا احمد من دغري ياك بوتفليقه كلينا كتورا سي دي بوا ساعه البوا قاني سواتني يساد لانفيرسي بودي يدس صحاب من وجده يبودي تدرتيس ما هو ياك دونك غافا كينيا توكدو ديال الجزائر الثوره الوقت كي يتمسليغ وتنسينا لها مازالوا بوارا دي تموتنا مازال وكيتفرق الحكم تفن سلا ليجيتيميتي هيستوريك مازالوا لينا لا والي وجدود فكيف قلنا الا ونقلب الحكم ديال 65 يساد من بعد ونقلب الحكم من 91 سينا كاين لي زاسين كويكدران يسارتيني كوين غان دونك غافاكيا يشبع ربي الي طون إلي طون أكن الجزائر أتروح غريون طريق تشبحات النظام طريق ثمانوث عندها أكدود هذه سوا أزرف يوكنا دي مسلاي هذه سوا أزرف يوكنا ذي يختار إمضبرني سيمالس ماذا قلنا نكمل سلا لوجيكا كينيا بلا شك ثقارا وثقار زارا ماضيه بعد اللي يجي في 18 كي ويدنا كان ثايض انفذوا هذه حموسقي ديك سيميا الطاس لي سوربريز انواليه وين يشدنا غا الثاني في 19 يمي كل شيء زمان هذا يضرو ديال الجزائر نجوج في 18. يعطيك الصحة سليمان نجمة ثاني ميرثيك نبوض على الثقارة فذويل تبو السجاد شكرا سليمان بن عدي ذا مسي قلنا يكيدنا ثاني ميرثيك مس بوخالفة بن معمارة قداش دي السالفيف ميليتون دي درواد اللوم ثاني ميرثيك مس بوخالفة هاد شكرا كما نحسن موسين قلنا كيدنا سيل كندا سكايب اكسبيرون ايكونومية قداش السالفيف ثاني ميرثيك احسن موسي يعطيكم الصحة قيمة ذي لهنا ربي السلام عليكم ورحمة الله ثاني ميرثن. يعطيك الصحة.